گوستگیں روچ ءَ لاہور ءَ سردخانہے ءِ کاروائی ءِ میان ءَ 3 سال کوہنیں گوشت دست کپگ ءِ سبب ءَ ڈی جی فوڈ اتھارٹی ءَ گیش سردخانہانی پٹ ءُ پول کنگ ءِ گوشتگ۔ زانگ بہ بیت کہ ہمے پٹ ءُ پولی ٹیماناں مروچی دگہ یک ٹرکے ہرابیں گوشتاں چہ لڈ ءُ لوڈ گرگ بوتگ۔ گوشگ بیت کہ ٹرک ءِ تہا دست کپتگیں ہرابیں گوشت سردخانہ ءَ چہ در کنگ بوتگاں، دگہ جاہے روان دیگ بوتگاں کہ نیمراہ ءَ پٹ ءُ پولی ٹیماں ٹرک داشتگ ءُ پٹتگ ءُ ٹرک ءِ تہا مزنیں کساسے ءَ ہرابیں گوشت ءِ ہمراہی ءَ ایکسپائریں ورد ءُ وراکی سامان ہم دست کپتگاں۔ گیش ڈی جی فوڈ اتھارٹی ءِ گوشگ انت کہ ما اے ٹرک ڈرائیور ءَ چہ سردخانہ ءِ مالک ءِ بابت ءَ ہم معلوم کتگ ءُ زوت ءَ سردخانہ ءِ مالک دستگیر کنگ بیت ءُ ہما سردخانہ ءِ تہا ایریں ورد ءُ وراکی سامانانی ہم پٹ ءُ پول کنگ بیت۔ وش نیوز، لاہور۔